طریقہ ݙکھیندے پئے ہیں۔ اے پلیٹاں دی مٹی ݙیکھ گھنسو، اے تہاکوں اے صاف کرݨ۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہوسی؟ امید کرنا کہ سارے خیر خیریت نال ہوسو۔ تساں ݙیہدے پئے ہو شیبی ولاگ دا یوٹیوب چینل۔ میں تہاݙا بھرا شعیب، 6 6 the time ہے تے میں ہیں ٹائم پلیٹاں صاف کرݨ ڳیا کھڑا پیاں۔ سارے بھرا، جیڑھے جیڑھے بھرا پلیٹاں سیس نال صاف کرن، او وی کمنٹ کریسو۔ باقی طبیعت صحت نال سبسکرائب وی کریسو، نواں یوٹیوب مائی چینل ہے، تے گھنٹے نشان کوں ضرور دبیسو سارے۔ تے باقی پلیٹاں تساں کیویں کھڑا کھڑی کھڑو؟ اساں تاں پہلے ہک ہک سیل کھڑی کھڑی کھڑے، ہک ہک سیل کھڑی۔ تے وی آہدن کھڑی کرݨ نال زیادہ پاݨی آندے، اے وی ݙسیسو کیا وجوہات ہے ایندی، ساری ڈیٹیل ݙیسو تھوڑی بہتی۔ کھڑا کھڑی کھڑو، اساں تاں پہلے ہک ہک سیل کھڑی کھڑی کھڑے، ہک ہک سیل کھڑی۔ تے وی آہدن کھڑی کرݨ نال زیادہ پاݨی آندے، اے وی ݙسیسو کیا وجوہات ہے ایندی، ساری ڈیٹیل ݙیسو تھوڑی بہتی۔ تے اکثر جیڑھے ہن، او اپݨے سٹائل نال کرن، ہر کہیں دا اپݨے سوچ، اپݨا معیار۔ تے کجھ ایں رکھ تے ایں چا مرن، ہر کہیں دا اپݨا وکھرا طریقہ۔ اوکے، اللہ حافظ۔ نال گھنٹے نشان کوں ضرور دبیسو۔ اللہ حافظ۔